ترندیں ہور ءُ ہاراں خاران ءِ تہا بازیں گس کپتگ انت ءُ کشت ءُ کشار ہم زوال اش کتگ انت۔ خاران ءِ دمگ راسکوٹ ءُ ملک سروان، جامک، نوروز خلات، پتک ءُ ایدگہ دمگ ءِ مہلوک ءِ تیاریں کروڑاں کلدار ءِ کشت ءُ کشار زوال بوتگ انت ءُ بازیں جاہے آپ گسانی تہا اتکگ ءُ گس کپتگ انت۔ گیش چہ ترندیں ہور ءُ ہاراں خاران ءِ بازیں دگ ہم پروشتگ انت ءُ مہلوک گیش اڑ ءُ جنجالانی آماچ بوتگ۔ وش نیوز ءَ گوں تران کنان ءَ آہاں گوشتگ کہ ضلعی انتظامیہ ءِ نیما بید ءِ عکس کشگ ءَ دگہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ ءُ نئیکہ سرکار ءِ نیما ریلیف پیکج دیگ بوتگ ءُ مہلوک پچیں آزمان ءِ چیرا کپتگ ءُ زندگی کنگ ءَ انت۔ اینو پنچ دے ننے۔ نئے راشن بچانے، نئے تاس بچانے، نئے ایلوس بچان ننکے۔ دا مسہ بادون ایریا ءِ، دا کنا حالت ءِ، دا کنا ایرت چناکو، جندان چناک مچ پٹ تخوکو بچانو۔ اسہ تعاون نن تو سرکار بفک۔ نئے ٹریکٹر اسے، نئے ایلو اسے، نئے بندغ اسے، بس حال نن ننا تو خواجہ۔ بند جتگ ءِ تو آتگ ءِ تو وش نیوز ءِ نیمگا ما شمئے وش شکر گزار انت۔ عرض ایش انت کہ مئے غریبی شمئے دیما ہر چیزی بوت، مروچی حاضر بوت۔ چونکہ درائیں آپ، درائیں نقصانات ہمدا آتگ انت۔ امئے ہمے غریبی بوتا، ما ادا آتگ انت۔ ہر چیزے کہ اللہ پاک ءِ مئے نصیب ءَ تقدیر ءَ بوتا، ما اے چیز ءَ شہ اللہ سمجھن کہ عرض ایش انت کہ ایشی ذریعہ ہست۔ چونکہ اے ٹیم ءِ تہا انتہائی امئے نقصاناتاں شما وتی پہ وتی چم گندگ ءَ ات۔ شمئے گندگ ءِ وجہ امئے عرض باید شمئے حد ءَ انچکا اثر پکنت۔ شہ چی ءِ وجہ مروچی امئے خوردن بوتگ انت، مروچی امئے رزان بوتگ انت، امئے سرگس بوتگ انت، اے امئے ہمے جاگہ رہائش بوتہ بلکنا۔ ادا شما الحمدللہ وت گندگ ءَ ات، دیستگ ات۔ اور ایشی باوجود کہ استین اما ادا آتگ انت و رہائش امئے بوتہ، اے سئے چار شپ انت، بلکہ امئے حالت اللہ را معلوم انت، زیادہ ما غاب نہ دئیں کہ اللہ پاک ایشانا وت پورا پکنت۔ کہ اے امئے دزبندی انت گوں علاقہ ءِ حاکمان، گوں علاقہ ءِ انتظامیہ، ڈی سی ءَ، اور ہرچی کہ بالا آفیسر است، چونکہ امئے حق گوں آوان است، مہربانی پکننت، امئے ہرچی نقصے است، اے نقص ءِ خاطرا آ وت اندازہ پکنن۔ مروچی من بگوشین انکس انت، منی اے گپ غلط انت۔ آ وتی اندازہ ءِ مطابق ءَ کہ ہرچی گندگ ءَ انت۔ اما اے پریاد و زاری اے کہ اما گوں شما اے معاملات ءَ انچکا پیش کنگ ءَ انت۔ عرض ایش انت کہ امئے مروچی اے ٹیم ءِ تہا بلکنا غریبی حالت ءَ امئے انتظامیہ، انتظام چی بوتا؟ کولر بوتا، ایشنگ دے ٹکر ٹکر انت، ایشن اما ہمدا ایشانی چیرا۔ تننگا ہمے لچانی چیرا ہمے خوردن انت در نیاتگ انت، ہمے رزان انت در نیاتگ انت، ہمے پوشاک انت در نیاتگ انت، ہر چیزے کہ ڈنا بوتا، ہماوان ہمیش انت۔ شما بلکن ہمے چیزانی خاطرا ہمے لچ مین انت، چیزے کہ دستا ہمے آتا، ہم امید نیست کہ اما ایشانی خاطرا ماہے 15 روچ ایشانی استعمال ءَ پکنن۔ شیشی علاوہ شمئے مہربانی برز ءِ طبقہ ءِ ہرچی کہ است انت۔ مروچی اے لچانی تہا شما ہر مردمے کہ ادا اما چونکہ بالغ مردمان اما انقدر محکمات امارا معلوم نہ انت کہ وش نیوز ءِ نیمگا ما اے شکر گزاری ءَ کنن کہ مروچی آئی آتا اے لچ اے مینانی تہا اما وت گردگ نہ کننت، چونکہ آئی تکلیفی برداشت کرتا، امئے حالت آتا، بلکن شمدا برزا امئے حالت بدنت۔ اور ادم خان عاجزی من بسم اللہ الرحمن الرحیم۔ شما چل سر شما وش نیوز ءِ منتواروں کہ تنے جاگہ آت و شو سرا مقصد امئے حال پرسی گوشدارگا۔ شیشی امئے حالت ہمیش قدرتی یک طوفانے آت، امئے دم روچی پنچ روچ انت۔ گس و امئے کپتگ انت و آپ امئے پیپ لائن حالت ایش انت، امرا آپی است و شپ بی امئے حالت بہ چی ونتا انت، پشگانی تا انت کہ ہچ مقصد نندگ امرا نیلا۔ شمی نم و نمپانی آپ مسئلہ ہمیش انت، من نوکاپ بالایاں وران۔ اے ٹیم ءَ تہ مئے روڈانی مسئلہ انچ کہ تنے دنا یک مریضی بی، ما بہ اسپتالے جائی برتے ہم چیو نہ کناں۔ نہ کناں۔ تنے یک تیشہ گورنمنٹ ءِ نیمگا شہ یک نیمگیا مقصد ہو کنگ است، گپ ہچ گوشدارگ نیست۔ یک چیزے سرا عمل بوت نہ کرتا۔ مروچی پنچ روچ ہم ضائع انت روچ، یک و بس ہم۔ خاران ءِ مہلوک ءَ چہ سرکار ءَ لوٹ کتگ کہ باہدیں سرکار آدگہ دمگانی وڑا خاران ءَ ہم آفت زدہ قرار بدنت و زوت ریلیف پیکج دیگ ءِ جہرا بجنت۔ وش نیوز، خاران۔